دايرة نوال. لاباس دايرين اموركم هانيه. لاباس عليك؟ لاباس. بخير، الله يحفظكم، الله ينصركم وليداتي، الله يحفظكم، الله ينصركم. يا مشان كنا نملوي وعند نوال، واليوم عندكم. واليوم دايرين الرفيسه. وايه، ما الملكة ما جات معاكم امبارح؟ امبارح قالت لي غنجي انا وهاد المراة اللي عندها. ما قدرتش تجي. ها؟ قالت صبحت عيانه. ايوا خصنا نعيطوا على جمال يجيبها فوق الموطور. وهي ما قدرتش تعشى معانا وتمشي، تاكل معانا الرفيسه وتمشي. خليناها نعست. خليه انا اتغدات ونعست. صافي، تغدات ونعست. صافي. صافي. ايوا قول لك عاي تاكل الدجاج البلدي والرفيسه. ودير الدجاج البلدي ماشي. وي ذابحين الفروج على الدجاجات. ايوا هادي رفيسه. جاي واحد السيد قال لك باغا الدجاج تاع البلدي، قال ديري لنا الدجاج البلدي هو اللي كاين. فروج. قلت لي خليتي الدجاجات بلا راجل، والله الا بقاو بلا راجل. والله الا كنت تفرج. ها؟ تقليدهم. وكغنديروا لي واحد السيد قال لك بغا الدجاج البلدي يا غير. راه احسن دجاج البلدي. كنا نتسناو فيكم تجيو، قلنا تان تجيو نديروا المرقه ولا نديروا الطعام ولا الرب. كانت تجي خالتي. هانية والله. هاي قلنا. كانت تجي عندك خالتي. انا قلت تيجيو ونتعاونوا، كل يدير شوية. والله هانية. والله الا كنت عاد عيط عليك السعيد، قال لي نوضي راه جاي واحد السيد، نوضي نديروا الدجاج البلدي بغا الفروج. قلت له واش غتذبحي؟ قال لي غنذبح الفروج على الدجاجات. يلا صافي. قال لي انا عقدت معاه تنشري فروج. قلت له والله يا ربي خليتيني الدجاجات بلا راجل. خليته الغلم بلا سارح، خليته الغلم بلا سارح. الغلم بلا سارح. اه. الله يا ربي الله، واربعة كانت اربعة. حتمتي ليهم. كانت اربعة الدجاجات ومحمد الفروج. ايوا قال لك اسيدي قاولوا قاولين فعلا. قال لي ملي تجي عندي ندير، قال لي انا ما بغيتش الدجاج الرومي، بغيت الدجاج البلدي. ايوا راح الدجاج البلدي هو اللي زين. ايوا واش غديروا؟ يا قلتها لك انا البارح، قلت لك راه بغا يذبحوا بوك السعيد البارح قلتها لك. نوال درنا لك خدمة. صافي، انا سيره كنفردت للسعيد. تعاون بنت عمتها. البارح عاوناتك المسمن اللي وعاونتها بالدري. لا هي ما كنفردت ليها. بنت عمتها وامها راني مردعاها. نوال. اييه، بنت عمتها وامها. مشيت واحد العام عند دار جدي، مشيت ديت ناعمة، ناعمة كبر منها، ناعمة فايتها بعام. خوالي. ناعمة فايتها بعام، ناعمة كتمشي الا ناعمة بنتي كبر منها، مرضعه مع ناعمة، وانا ناعمة كبر منها، ناعمة كتمشي وهذه يلا باقا صغيرة. لقيت امها خارجه، مشات تجيب عواد مرت خالي، مشاو يجيبوا الحطب، كشي ما كان لا بوطات لا والو، ما دوكا راه بعاد البوطات، وخلاتها ناسه وجده حامية الخباز باغا ترمي الخبز. يا بنتي الصحاب ويا تفيق يا تفيق وانا نهزها. صافي ردتني مع نعيمه. ايه عطيتها قاعدة ترضع، رضعتها شبعت ونعستها ثاني، ولعبت ثاني، كانت ديك الساعة تقرب، ورضعتها شبعت ونعست. بقيت نردع فيها، جات امها قالت يا شنو نادت؟ قلت لها انا رضعتها ورديتها ولعبت مشاو يحطبوا يحطبوا العواد بالفاس. يلا. كنا نحطبوا حنا نمشيو نحطبوا. قالت يا صافي ملي خليتها عليك هنيتها، صافي عاد طلعت نوض مع الصباح تمشي تجيب العواد وانا نبقى نرضع فيها. مسكينة. يا عبد الحليم الله يرحمه ولد خالي. وياه. تو راه قرينك هذاك تو رضعته الله يرحمه. لا قريب. مات مسكين عزري بكسيده. وياه. كنا حاجة على بزازلنا كاع ما كنخمو. هكاك واقع لي انا مع خواتاتي، فدركا فاش احتاجيناهم بغيناهم صنعوهم. كيفاش خالتي مرضعين؟ كان هذوك عليا. فاش احتاجيتيهم؟ ولا باقي عندك شي ولاد؟ باقي عندك شي ولاد ما زوجتيهمش؟ زوجتها واحد مشات. باقي. الله الله. ما تجيبش عيبات للداخله. ايه صافي، انا لقيت دوزه. ما تولي دوزتك. كتابت مالها. وهي عندها صح. ونلقى احسن من خالتي فاطمة. كان احسن منك حبيبتي. الله يحفظك. نسيرها المكتبة. والله. وياه لا كانت الحاجة مكتابه. داكشي اللي كان المكتبة حاجة. المكتبة. وهي وصافي. خالتي فاطمة كلشي بالمكتاب. كلشي المكتبة. المكتبة اللي كتديها وصافي. اي. وتماما راه النص ولاد العائلة مرضعيه. وين دوك والله ولادي إلا اللي النص. بغاو البنات لقينا راسهم مرضع، ولاد خويا مرضعاه. هكاك انا درك- بنات خويا مرضعاهم. هكاك لا ولاد ميو. ولاد بنت مرضع احمد. يا ويلي راه كلشي مرضع احمد. بحال خوت دوكا ما دازيش في الجوال. كلشي مرضع. كاع ولاد عائلتي خوتي. ايوا اي ولادي ولا ولاد خويا لا بغاو شي حاجة كلشي مرضعاهم، ولاد اختي. ايوا صحيح. ولد اختي ذاك البوليسي تو مرضعاه، ولد اختي الاخر اللي متزوج ذاك اللي باقي دوك عزري مرضعاهم كلهم. كملتي الحال المدنية. ما لقات ما دير ولا الدراري اللي عادوا بغاو بعضياتهم، لا انا كل ما مرضعاش ولد اختي ذاك البوليسي ما انا ما نعطي وحده من البنات. يلا شتي. وياه. رضع عند الله حاتيه بزادي خلاتها امي الله يرحمها ضلي حات. ماشي حافية، ما عارفينش. ما عارفين. ما كانوش بصح بنادم عارفين. ما كانش عارف هذاك الشيء الحق. عارفين. شد. تدي والو. يعطيك ما عارفين شي. مرضعه انا في الدوار، مرضعه ولاد وردية، مرضعه ولاد العربي، مرضعه قاعدة نرضع. الله يا ربي، الله ذنوبنا عليك. قاعدة نرضع. ذنوبنا عليك يا دادا. قاعدة نرضع. الله يا ربي، الله قد عليك. ايوا راه ما عارفين. ما كانوش عارفين بحال دركا الوقت راه ماشي بحال. ياك ما ايام مرضع شي حد الصقع. انا هاني انا مرضعاني السعديه. لا ياك ما مرضع انت شي حد مع ولادك، مع نعيمه وياسين مرضعه وابراهيم. زهيره بنت مالكه. والله حال الدراري في ما عيني. مرضع حتى شي حد. لا. مالي بنت مالكه راه رضعت حتى شبعت زهيره. خد جمال هي راه مرضعها ماما زهيرة، هي اختي مرضعة. صعيبة ما تبقاي صح. والله ماما راه محط من رقم قياسي في الرضاعة. وي راه كان جا مالك راه ماشي على جيراننا، راه مرضعه وكل شيء. نور الدين حال بالي في عينه، وعبد العالي حال بالي في عيني، زهيره مرضعه. عيله. عيله كنت انا بحق انا ومالكه ما كان بيناتنا فرق. كما قلتي خالتي فاطمة ما كانوش عارفين. ما كانوش عارفين. انا ومالكه، ها مالكه هي سوق ليها، دوكان هي كنتي قاعدة عندهم وتسوق ليها، قول لها ملي ما كنكونش انا كاع وتجي البرميل تاع الدقيق اللي ما كانش عندها الدقيق كنا نتصارفوا بالدقيق، تجي البرميل تهز راسها، تجي القاو تاع الزرع كان تعدمني من المطيره، تجي القاور يقول لها السعيد، تقول لي بغيت واحد العلامة تاع الزرع، يقول لها السعيد سيري للقاور، ما كاينش يقول لها شي حاجة. وي اللي عندها. حنا حتى حنا كانت عندنا شي مناسبة بغينا معدم بحال خضرة كلمة شي بغينا حاجة الدقيق، كنمشيو بغيت نعمر نجيبوه. باريو ونجيبو، ما كان زعما كان شي حاجة، بغيت الخضرة. رضاعه خايبة. انا عرفتي واحد بنت اختي مشيت نحماق عليها بغيتها. لولدك. حتى انا بنت اختي كنبغيها عليا ولدي. عجبتني وبغيتها، قلتها لي. تقدروا تكون مراضعين. خلي ما فاطمة تعاود. ايه. نكذب عليك بغيتها. صاعد كندوي مع امها، دويت مع امي، امي قالتها لاختي اش ديري؟ عطي بنتك لاختك هانيه، ما كاين اللي يصدحها، ما كاين معاها حتى واحد، عب وحدها. قالت لي راه حنا مراضعين. الله صدماتك. سولت على الرضاعة، سولت انا على الرضاعة، قال لي لا. كتكوني مرضعه واحد. صافي وانا نيس يا درك راه تجوبله فرحانة. ايوا ماشي من المكتب. والله ندمنا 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 ندم، انا بعدا ندمت على الرضاعة. ما عارفينش. ندمنا عارفين شكلنا عارفين. انا راه هادي مرضعه هي والهام بنت اختي، والهام بنت اختي شافها ولدي وبغاها. يلا. هذا اللي باقي عزل. بديتي تقليدهم. يلا شافها وبغاها. ويلي قلت لها مرضعه الهام عادي. كتجي وجيتي مرضعاها معايا انا. مرضعاها مع ايمان. يلا. وهي الزوجات دابا مسكينه عندها وليد. جا وجيت وولدت. كلشي بالمكتب. انت لا اله الا الله، داك الشيء اللي كاين. مازال حنايا راه كانت شادنا قرايه وكنا مبليين بالمدرسة. وهما بنات خالتي تزوجوا شوية صغارات. اللي فيها الخير. تما تفرتيت. لول بيلي. كاع اللي ما كيقراش كيتزوج صغير. هاك لول. حنا كيتزوجوا صغار. اللي ما كيقراش، اما بحال اللي كيبقى مبلي شنو المدرسة كيبقى تيكمل الباك ويكمل، المهم كيبقى مبلي شوية وصافي كيقول نخدموا، ما الخدمة راك من المكتب. قال ليه ثلاثة دحادح عايشه وصالح وبالقزيعي. ما فهمت فيها والو. قال لي ثلاثة دحادح عايشه وصالح وبالقزيعي. ها؟ قال ليه ما يغرك كبير العنقود، ما تغرك تمارو، شحال من حلو شفناه ومن بعد العشرة خرج مرارو. قال لي اللي وافي وافي يكمل معاك في الطريق واخا يمشي حافي. قال لي الميت ما يدوم ما يقوم والصاحب ما يدوم وقليل النية ما عليه لوم. اش معنايتها؟ ايوا قولي انت مش ما كتفرجيش، ما كتدخليش للتيك توك كتسمعي امثال ديال داداك؟ لا لا ما تدخلش. دابا 16 ما كيتفرج في والو. هاكاك. ما فهمنا والو فاش اللي كتسال. قال ليه ثلاثة بحال كبيتي الماء في الغربال، اللي ما عنده ما يتقال واللي ما عنده ما يتكال واللي ما ينوضوا لا فجر لا هلال. قال لي ثلاثة فيهم العصا حلال. زعما ما يصليش. قال لي الكذاب واللي ولد البغال واللي يوريك الفضل وياكل لك راس المال. اش يوريك؟ وريك الفضل وياكل لك راس المال. اللي ما كتصليش خاصة العصا. اييه كنصلي ونقطع. قال لي اللي صلى وقطع من جهنم ما يطلع. جهنم الصلعه ما تخرجيش. لا ما تقطعيش يا بنت خالي. بصح والله كنصلي. واخا انت تصلي، شوف نقول لك بنت خالي. الا عكستي كاع هزاتي موما وتيمي، لا عكستي كاع على اللوض في الماتر قلتي راني عيانه ولا لا ما مريضه، دايرش لك السعديه. لا عاتيمي دايرك تيموم دايرك تيموم. لا كنتي مريض وعيان. اي لا كنتي عيانه ومريضه. ولا ما كنتش عيانه شنو خاسرة؟ خارج الماء. غراف تاع الماء وتوضاي. وي. لا كنتي مريضه وعيانه تيموم حداك وتيمي. هاك ويا العجز. العجز. ايوا. الصلاة راه زينة وكثير شي اللي كينوض في قوم الليل يصلي، ينوض مع الجوج تاع الليل ومع الثلاثة تاع الليل. سبحان الله خالتي راه عزيزه ما كتفوتش الفجر. الفجر. خالتي مالكه. كتقول لي ما تاكلش معايا على الطابله ما كتصليش. واللي ينوض قبل الفجر بنص ساعة ولا ساعة قبل الفجر بساعة ويصلي، يصلي جوج ركعات ولا اربعة ولا، ويطلب قال لك يكون الله مهود نازل. سعدات اللي صلى قوم الليل، سعدات وسعدات وسعدات. انا كنصلي كنغب 4 ايام 3 ايام وكنصلي. صلي. قوم الليل. مع الجو. مع الجوج مع الثلاثة انا كنوض وكنبقى ما نعس حتى يلحق الفجر، كنصلي الفجر عاد نركب. يا والله لا كنا راه صلينا ما بقاش. انا كنصلي، انا ديت على دوك الحق الوقت قوم الليل وضربني التوبيضه ديت عليه. صافي تنوضي. وعرفتي في هذا النص تاع رمضان، النص في رمضان مزيان صلاة قوم الليل في النص هذا شعبان. والصلاة والصواب تصومي قال لك مزيان. ها والله الله عمل سيدي ربي قبل لينا وصافي. والله عمل سيدي ربي اللي قال ليه ما كيقول لها الناس، قال لي الوالدين غطاهم التراب والخوت عراهم الحساب. قال لي لا شتي العيب خوك جيب برا ورقع، ما تجيبيش مقص وتقطع. الا شتي العيب في خوك، لا شتي العيب في خوك جيب برا ورقع، ما تجيبيش مقص وتقطع. سمع تقطعو. وما عطا بنت خالي. خليها تقول هنا وحنا ما فاهمين لها والو. ما فهمتي خالتي شي ولا ما فهمنا والو؟ كتقول هادشي كتقول السعديه. ما فهمت والو. قال لي صفي القمح ودريه وخلي الريح يدي غبارة. واخواتي القرعة يا دادا. قال لي القلب الا كان مهموم لو جه والسعيد مشى فيها. والسعديه. قال لي اللي مشى بالعمر مشى محال ترجع ايامه. قال لي واللي طاح من العين طاح محال على مقامه. قال لي عنقود العنب يتكال حبه حبه. قال لي وقليل لاصل وقت شاده يتخبى. قال لي واللي يخون مستحيل يتربى. قال لي لا تقوي ملامه، اللي جا مرحبا واللي مشى بالسلامة. قال لي ناس نساو كي كانوا. قال لي وناس وقت الشدة ما بانوا. قال لي وناس عاش ربحوا من اللي خانوا. قال لي وناس هنا كانوا. فهمت شوي. ما يدوم غير الله سبحانه هو اللي كيدوم، حاجة ما كاينه. قال لي جاري يا جاري عاودت لك خباري ولقيتها عند الدراري. دادا وجانا الجوع، هادشي امتى غاطي؟ ها هو سياري طيب. ايوا بغيتي تسمعي على المثال تاع دادا كاني قلتو ليك. ايوا ما فهمت والو. وانا ما قلت لنا ما فهمناش كاع، ما فهمناش خالد. قال وين انت كاع العالم يعرفك وما فهمتيش. شكون اللي مردعك؟ ياك مردعك السعودية. تعلمي من داداك. وما عارفاش. ما عارفه. يا دادا شو دعيوه مع المتبعين؟ يا ربي اللي عيطنا على جهة زيدك الصحراوية انت دعوه 40 غريب مقبولة. امين. يا ربي اللي عيطنا عليها تجي، يا ربي اللي عيطنا عليها تجي، يا ربي تحفظ الوليدات والبنيات خارج الوطن داخل الوطن، يا ربي تعلي علامهم وتهدم ظلامهم وتنور طريقهم. امين. يا ربي اللي مريض الله يشافيه. امين. يا ربي اللي مني شي حاجة الله يسهل ليه فيها. آمين. يا ربي اللي ما تولدش الله يحل حزامها. يا ربي هاد المراة راه مريضه لها بنتها الله يشافيها ليها. آمين. الله يقعد بوسادها. الله يشافي لك بنيتك. آمين. الله يجبر عظمها. آمين. الله يشافيها في الغيب. هزوا يديكم وليداتي ادعوا مع هاد المراة راه مسكينه جاية طايحة ونايضه وجاية عند جمال وبنتها مريضه. آمين. الله يشافيها. آمين. الله يصبر عظمها. آمين. الله يعطيها شي محسن اللي يداويها. آمين. يا ربي تداويها في الغيب، يا ربي يا ربي تعاونيها، يا ربي تعاونيها وتعاوني كاع الوليدات والبنيات وتداويهم كاملين وتشافيهم وتحفظيهم جميعا وتحنا تحفظينا جميعا. امين يا رب. صدق الله رب العالمين.